سلام كما يتصنحوا كبرات تخطاتلتنا إذا بايتنا ميديا أيون إذا ساعة زحرنا يوم حدش زيناتات حيزنا مسئنا لنا وانا وزخونو زيناتاتنا بأوانا نخبص حكم حدش تزخونكم سابسكرايب مقبارة يترسعون شير لايك بمقبار ون كتتبابعنا بخورنا عدم أبدو بزتجمرة كبير متقعتين أبيشانقل قومز حيالت متم حيلتات سمدوم شرارينان كالوت قزاتاتن زتجمرة كبير متقعتين هدما ملأ حيلي RSF ناب إثيوبيان دو سودانن TDF بحيل درون متقعتين بسرات زينا بزعبا سممعنة أمريكان إيرانن علاوة أواج كتاتنا بمعراب تقراين كبراتنا نايزيامون نايكالوتن بركز بالمعبالتاتن كنكافلوكم إنا كتكتاتلنا بخبرنا عدمكم حجي استرخب حبريتا كم زغلص او بزتفلالي جنبارات وقاتي كايد كم زلو تغليص ورار حيل ابدوات تግራይ كبير سعرتنا بصحو كم زخنا اندا تغلص انتخون اتحصص دغفوها بحيل زبحال عماص حيل سودان ون ملء بملء تسعيرنا بإثيوبيا اندو سودان زهاد ملو خنتات يفطر كم زلو كاب سودان زترخب حبريتا يردم حجي كاب سودان زترخب حبريتا كم زحبرو أرم سبعان أرم عسر سلستان تاريخا وعاوتي مزقبا كم زلوها تحبيرون بعماص جنرال حمدان داقالو زمرح عماص حيل السودان بيمنن بتشادن زنبارو قرباص وارز اتوالله مسمرات ملء بملء زتعاصو انتخون اتا بانفت إثيوبيا بيشانقل قومز زنبرات مسمروان اب تحت حيلتات صمدات وعل كم زلا تفليتهم إذا حيل بأنفت كومرو كابيلو نايمود أتاز بلا ربربي جبر كم زلون دات جلس أزركب انتخون كومرو كاب إيد حيل تاس صمدون تأتياجن بجنرال حمدان داقالز من رح سراويت ملء بملء كاب سودان تباري رونا بإثيوبيا نابدو سودانن كم زحدم تنتن تناقلت إيركابون إتام تنتن بوليتيكا والسخام كم زجلس وا حسوس دقفوها بحيل سودان زخنا يخون كراب زركب بأنفت كومرو كبيشانقل قومس لزخنا اتمسمر أب إيد بحيلتات صمدو زدقف زلو سراوي السودان انت آتيو اتقرب ملء بملء كم زقارت سنة حيل دما بقزات سودان نمسنح عدل كم زي بلوني جالسون سلزة دما حسوس دقفوها بحيل السودان سراويت بالسقنان كاب كومرو كساب بيشانقل قومزان صار حيلتات صمدو كبيد وقئي كايد كم زلو اندات زبزبا يركب وساناي اوبريشنات بممرحان عبيت دفعات بمسبارن تفلت ارم سبعة ابتي ابيشانقل قومزن كاليت كوابتات بولنايلن زقبر زلو كبرت وقعات عوض نخامسقب نايام بسا بتصحيت تصاوت كم زلا تحبيرون سلازي دما سراويت تግራይ سراوي السودان فانون عماص حيل بيشانقل قومزن تمرات بمفتار ورداتات بيشانقل قومزن ناتوصاصرو كم زركبو እንዳተገለጸ ይርከብ سلازي دما بجنرال حمدان داقالو زمرح عماص حيل السودان ببلصقنان بحبرات عرب إميريتن زدقف مخانو زقلص انتخون حجقن كاب جزءات السودان أبز بارر اللاب نايمود أتا معراف كم زركب مع خنات زينا ناصبصبا يركبان حبرات عرب إميريتا بيمن وتهدراو معسكرات هانيسا وتهدراو شققر كاونسل زبهال حيلين نعامتات بحيل الدرون زتحقز اخت واقع انت صنحتكا اب مود اتاغن سعود عرب بلعل اب يمن زنبرو معسكرات سراويت حبرات عرب إميريتن بزوسدتو بدرون زتحقز متقعتي ات بحبرات عرب إميريت زحقز حيل مالت ون وتهدراو شققر كومشن ملء بملء تسعيرو كاب يمن كم زتباررن حبرات عرب إميريت ون كاب يمن كم زهدمتني فلات بتماساسال منقدي حبرات عرب إميريت كاب صوماليا ون زتباررت تتخون حج دما اب سودان هزوز دغفوها بحيل السودان كتحجز انت صنحتكا كاب سودان ون تبارر كم زلا اندا تجلص يركب سلازه دما حبرات عرب إميريت اب مبرق افريكا اتا انكوز اريت هاجر إثيوبيا كم زخونت اندا تجلص يركب اذا كم زيلن هالو حيلتات صمدو مستنكراو عاوت كم زمزغبو هاجراو سراوي السودان حزوز زينا عاوت يردم سراوي السودان 140 حدا ناي هصوص دغفوها بحيل تشكركرت كم زحامششه غليصوم ناي سودان ماخلاي كوماند ابزوصو مغلصي او دارفور كوردافان صعدا باين سماياوا باين عبي عوت كم زحافسه حبيروم اب دارفور 29 ناي وق تشكركرت مخزينات صورات ناي درون مخزينات انتعنو
ኣብ ኒያላ ዝርከብ RSF ዝጥቀመሉ ዝነበረ ናይ ነዳዲ ምዕደል ጣብያ እውን ሙሉእ ብሙሉእ ከም ዝተቃጸለ ገሊጾም ብተመሳሳሊ መንገዲ ኣብ ኮርዶፋን 91 ናይ RSF ተዋጋእቲ ተሽከርከርቲ ከም ዝደምሰሰ ጸብጺቡ ኣሎ ብኣንፈት ጻዕዳ ኣባይ ድማ ስትራቴጂክ ድሮን RSF ብሰራዊት ሱዳን ተወቂዓ ከም ዝወደቐት እቲ ማእኸላይ ኮማንድ ሰራዊት ሱዳን ዝሃቦ መግለጺ የረድእ ብተመሳሳሊ ኣብ ሰማያዊ ኣባይ እውን 21 ናይ ተዓማጺ ሓይሊ ናይ ውግእ ተሽከርከርቲ ደምሲሳ ኣለኹ ክብል ወሲኹ ገሊጾም እዚ ዓብይ ዓወት ዝሓፈሰን ሕጂ እውን ብዝተፈላለዩ ግንባራት ንሰራዊት RSF ዝሃድን ዘሎን ሃገራዊ ሰራዊት ሱዳን እቲ መጥቃዕቲ ዓማጺ ሓይሊ RSF ክሳብ ዝጠፍእ ክቕጽል እዩ ክብል ገሊጹ ኣሎ እዚ ከም ዘይለን ሃሎ ኣርሚ 70 ኣብ ሸራሪና እውን ዓብይ ዓወት ከም ዝሓፈሰን ወራራ ሓይሊ ከም ዝደምሰሱን ተገሊጾም ካብ ሸራሪና ዝተረኸበ ሓበሬታ ከም ዝገለጾ ሸራሪና ኣርሚ 70 ብዝወሰዱ ሃንደበታዊ መጥቃዕቲ ኣብ ትሕቲ ሰራዊት ትግራይ ኣትያ ምጽንሓ ዝፍለጥ እንትኸውን ወራራ ሓይሊ ሃንደበታዊ መጥቃዕቲ ከም ዝወሰደን እቲ መስመር ክቆጻጸሮ ከም ዝፈተነን ተገሊጾም ከባብታት ሸራሪና ብሰራዊት ብልጽግና ተታሒዙ ከም ዝነበረን ዋና ዓላምኡ ድማ ኣብ ምዕራብ ትግራይ ውግእ እንትጅመር ብኣንፈት ሱዳን ሓገዝ ከይረከብ ንምዕጻው ዝዓለመ ከም ዝነበረን ዝተረኸበ ሓበሬታ የረድእ ይኹን እምበር ሰራዊት ትግራይ ኣርሚ 70 ብዝወሰዶ ስርሒት ተቆጻጺርዎ ከም ዝርከብን እቲ ሕጂ ነቲ መስመር ንምቁጽጻር ካብ ወራርቲ ዝተፈተነ መጥቃዕቲ እውን ከም ዝፈሸለን ካብቲ ግንባር ዝተረኸበ ሓበሬታ የረድእ እዚ ከም zilen ሃለወ ምዕራብ ትግራይ ንምቁጽጻር ዕላው ዝኾነ መጸዋዕታ ከም ዝቐረበ ተሓቢሮም መራሕቲ ሰራዊት ትግራይ ምስ ሰራዊት ኣብ ዝገብርዎ ዘለዉ ኣኼባታት ኣብ ዝሕጂ እዋን ስርዓት ብልጽግና ከቢድ ናይ ህልውና ሓደጋ ኣጋጢምዎ ኣሎ ናይ ሕብረት ኣፍሪካ ልኡኻት ዝልእኽ ዘለውን ግዜ ንመግዝእ ጥራሕ ከም ዝኾነ እናገለጸ ይርከቡ ካብቶም ጀነራላት ትግራይ ሓደ ዝኾነ ጀነራል ማሾ በየነ ብልጽግና ኣብ ዝሕጂ ሰዓት ኣብ ከቢድ ናይ ህልውና ሓደጋ ኣቲ ይርከብ ነቲ ዘለዎ ከቢድ ኩነታት ንምሽፋን ድማ ፕሮፓጋንዳ ይነዝሕ ከም ዘሎ ገሊጾም እቲ ጀነራል ወሲኹ ሰራዊት ትግራይ ኣብ ትሕቲ ወራርቲ ዘሎ ግዝኣትን ንምምላስን ህልውንኡ ንምርግጋጽን ግዚኡ ሕጂ እየ ክብል መጠንቀቕታ ሂባሎ ጀነራል ምግበይ ሃይለ ብወገኑ ተጋሩ ኣብ ቅድሚና ክልተ መማረጽታት ኣለውና ወይ ሓድነትና ጠናኺርና ተቓሊስና ዝተወረረ ግዝኣትና ተፈናቒሉ ዘሎ ህዝብና ምሊስና ህልውና ህዝብና ምድሓን ወይ ድማ ህዝብና ብወራርት ክወሓጥ ምፍቃድ ይከበል ገሊጹ ኣሎ ስለዚ ድማ መራሕቲ እተን ግንባራት ዝኾኑ ጀነራላትን በብደረጃኡ ዘለዉ ኣዘዝ ሰራዊት ትግራይን ሕጂ ዘሎ ኩነታት ንስርዓት ብልጽግና ኣብ ከቢድ መጻወድያ ዘእተወ ስለ ዝኾነ ሰራዊት ትግራይን ህዝቢ ትግራይን ኣብ ትሕቲ ወራርቲ ዝርከብ ግዝኣቱ ዘምልሰሎን ህልውና ዘረጋግጸሎን እዋን ሕጂ እዩ ክብሎ መግለጽታት እናሃበ ይርከቦም በሪድዋን ሑሴን ዝምራሕ ድሕንነት ኢትዮጵያ ወነ እንተኾነ ሕወሓት ኣብ ውሽጢ ውሕዳት መዓልታት መጥቃዕቲ ክትከፍት እያ ኢሉ መግለጺ ከም ዘውፅአ ዝዝከር እዩ እዚ ከም ዘይለን ሃለወ ሰራዊት ትግራይ ወናን ድሮን ከም ዝኾነ እንዳተገለጸ ይርከብ እቲ ካብ ትግራይ ዝተረኸበ ሓበሬታ ከም ዝገለጾ ትግራይ ወናኒት ድሮን ትኸውን ከም ዘላ ዝገለጸ እንትኸውን ብዛዕባ እቲ ሓበሬታ ግን ዝርዝር ሓበሬታ ምርካብ ከም ዘይተኸኣለን ሓቅነትን ምርግጋጽ እውን ከም ዝኸበደን ፍልፍላትና ዝገለጸ እንትኾኑ ወናኒ ዛራ ሚድያ ዝኾነ ስታሊን ገብረስላሴ ግን ብዛራ ሚድያ ቀሪቡ ኣብ ዝሃቦ ሓበሬታ ሰራዊት ብልጽግና ኣብ ቀረባ መዓልትታት ብድሮን እንትውቃዕ ክትሪኡ ኢኹም ክብል ገሊጹ ኣሎ ስታሊን ገብረስላሴ ወሲኹ ከም ዝገለጾ ኣብዚ ሰሙን እዚ ኣብ ትግራይ ተኣምራዊ ነገራት ከም ዝተፈጠሩ ብልጽግና እውን ይፈልጥ እዩ ግዚኡ ምስ ኣኸለ ህዝቢ ኢትዮጵያ ክፈልጦ እዩ ክብል ከም ዝገለጸ ትግራይ ወናኒት ድሮን ኮይና ኣላ ንዝብል ሓበሬታ ዝድግፍ ሓሳብ ከም ዘቕረበን ይፍለጥ እዚ ከም ዘይለን ሃለወ ካብ ማእኸላይ ምብራቕ ብስራት ዜና እንዳተጸብጸበ ይርከብ ኣሜሪካን ኢራንን ንብዙሕ ግዜ ኣብ ድርድር ከም ዝጸንሓን ናብ ዳግማይ ኩናት ከኣትዋ እየን ተባሂሉ ተሰጊእን ተጸንሐ እኳ ሕጅን ህዝቢ ዓለም ብስራት ዜና ዘርጊሐን ይርከባ ኣሜሪካን ኢራንን ድሕረ ብዙሕ ግዜ ድርድር ከም ዝተስማዕምዓ ብወገን ኣሜሪካ ይኹን ብወገን ኢራን መግለፂ ተዋሂቡ ኣሎ ፕሬዚዳንት ትራምፕ ኣብ ዝሃቦ መግለፂ ምስ ኢራን ዝነበረ ጦርነት ቋሚ ዝኾነ መፍትሒ ረኺቡ ኣሎ መጻበቦ ሆርሙዝ እውን ይኸፈት ስለ ዘሎ መርከበኛታት ሞተርኩም ኣልዒልኩም በቲ መስመር ካብን ናብን ምንቅስቓስ ግበሩ ክብል ገሊጹ ኣሎ እቲ ስምምዕነት ኣብ ልዕሊ ኢራን ዝነበሩ ማዕቐባት ክለዓሉ ኣብ ልዕሊ መሻርክቲ ኢራን ዝኾነ ሃገራት ዝካየዱ ዘለዉ ውግኣት ጠጠው ክብሉ ዝተዓገታ ሃፍቲ ኢራን ክልቃ ወሽመጥ ሆርሙዝ ነፃ ክኸውን ኣሜሪካ 300 ቢልዮን ዶላር ንህንፀት ኢራን ክትህብ ወዘተ ዝመሳሰሉ ነጥብታት ዝሓዘ እንትኸውን እቲ ሰነድ ኣብዚ ሰሙን እዚ ዓርቢ ሰነ 12 ከም ዝፍረም ብክልቲኡ ወገን መረጋገፂ ተዋሂቡ ኣሎ
እዚ ድማ ንመረጋጋዕ ቁጠባ ዓለም ዓብይ ብስራት ዜና ከም ዝኾነ እንዳተገለጸ ይርከብ። እምበኣር ክቡራት ተኸታተልትና ዜናታት እዚ ዕለት እዚኦም ይመስሉ ነይሮም። ኣብ ጉዳይ ትግራይ ኤርትራን ኢትዮጵያን ከምኡውን ህልወይ ምዕባለታት ቀርኒ ኣፍሪካ ብዝምልከት ትኩስ ምዕባለታት ንኸበጽሐኩም ሓድሽ ዝኾንኩም ሳብስክራይብ ምግባር ኣይትረስዑ፣ ሼር ላይክ ብምግባር እውን ከተተባብዕና ብኸብረ ንዕድም። ሓድሽ ዜና እንተለቀቕ ኖቲፊኬሽን ንኸበጽሐኩም እውን እታ ናይ ደወል ምልክት ክሊክ ምግባር ኣይትረስዑ። ሰላም